እስከ ህዝብ ካይን ቃሕከን ብለይና ይሽተይ ደቃያ እግዚአብሔር ይዘንቀ ሕዋቴ بزمن بعل زربابيل مقدس كسرح مسمعو أبت مدري طرياتا إهدايان زي كونو استحاوسو هزبي مسكال استداقدو هزبي مساخاتكم كن عينا مسبلو من بيلوما بلو دحرج مقدس تسريحكم كنريكم ينايلو مسفرار هو من 10 شمون تعمل زاكل كل نجر قد يفهمه نا እግዚአብሔር መንፈስ ግን በሃጌ መጽ ይብለና በዘካርያስ መጽ ነተ ህዝብን ታይገበሮ ብለና ደረኾ ዝድርኽ ና እግዚአብሔር መንፈስ ዝልውጥ ና እግዚአብሔር መንፈስ ካለ ዝገብር ና እግዚአብሔር መንፈስ እስከ ተንክፈን ብሎ ህዝብ አምላክ ይተንከፍ ኩሉ ዓለም በትእኬተ ተحيزሎ ኩሉ ዓለም በትእኬተ ተحيزሎ ነዚ ጳውሎስ በመንፈስ ሀብትኒ አፍናይ ውሽጥ ሰብኩም በኃይሉ ክትብርቱ ኢሉ زبرت عبولنا حواتي نزد خمت نفس زبرت قال لي خواب غدغاد زوص عبولنا حراز جبر عبولنا ابتناي كريستوس منفس زلو ابو حرنت الله يبلنا ارعوت زبل زسبرنا اغزابير منفس مرغم زبل زسبرنا اغزابير منفس دخام زبل ببرتع زتك نا اغزابير منفس دخام زالخ اب حزبنا اغزابير منفس زنقح نا اغزابير منفس قال زغبرنا اغزابير منفس نا اغزابير حساب كتحسب زغبركا خاب حساب كتوص زغبركا كتغوي زغبركا كتغلغل زغبركا بمنفس تقاصولو يلنالو حاتي اغزابير اغلغلو يلنالو كغلغل ردان بلو دغفنا نا اغزابير منفس دغفنا نا اغزابير حزبخا ينقح بغويتا بኢየሱስ ክርስቶስ ينقح حزبخا زدكم زبله يبتن حزبخا زدكم زبله يبتن حيلو زبلع زبله يبتن ኤፍሬም ዘይተገልበጠ ቅጫዩ ኃይሉ መንከም ዝበልዑ አይፈልጥኒ ተባይ ተጻሒፍ ከምዘሎ ኃይል ህዝብኻ ኃይልና ዝበልዕ ዘበለ ረቂቅ አሰራር ይበተን ረቂቅ አሰራር ይበተን ረቂቅ አሰራር ይበተን ቅብአት ዝበልዕ ዘበለ ዘይት ዝሰት ዘበለ ናአምላክ ከነገልግሎ ኹንጎይ ዘይደል ዘበለ ናይ ጸልማት አሰራር ይበተን በኢየሱስም نبتشنو لنا بقويتا بيسوس كريستوس سمايات يصرى بيسوسم امرو زحزناي ጸልማት አሰራር ይበተን امرو زحزناي ጸልማት አሰራር ይበተን ተፈታው ዘበለ ንጹህ ዘበለ ደግ ዘበለ ሐቅ ዘበለ ንውዶ ዘበለ ከሐስብ ህዝብ ካዝገብር ዘበለ ይበተን በኢየሱስ አብ ዓለም ዘሎኒ ዓለም ነገር ከነፍቅር ዝድርኽ ናይ ጸልማት አሰራር ናይ ጸልማት አሰራር ይበተን ናጋንንታው ኃይል ይበተን ህዝብኻ ይተንከፍ ህዝብኻ ይተንከፍ ኤላፖ የላንታ የኪያስቶ የላስታ የኪያፖንቶ ይተንስ ህዝብኻ እግዚአብሔር ከምት በዘመን ሀገ መንፈስ ካሊህ ካዘንቃህ ካዩ ህዝብኻ ይንቃህ በኢየሱስ ስም ህዝብኻ ይተንስ በኢየሱስ ስም ዓለምን ፍትወታን ተሐልፍያ ፍቃድ ካዝገብሪን ዘላለም ዝነብር እግዚአብሔር አምላኬ ፍቃድ ካዝገብር ህዝብኻ ደርኮ በኢየሱስ ስም ደርኮ ህዝብኻ ኣብትናይ ውሽጥ ሰው ይበርትዕ ገጽ ካይድለ ህይወት ዝሃብካያ ጎይታ ክናፍ ገጽካ ክደል ደርኮ በኢየሱስ ስም ካሞት ካብ ድቅድቅ ጸልማት ዘውጻኻዮ አቦ መጽዩ አንግዩ ገጽካ ክደል ክትረዶ ንጽልለና እግዚአብሔር ልብና ክፈት አእምሮና ክፈት አምላክ አቦ ጎይታና ኢየሱስ ክርስቶስ አቦ ክብሪ بفلتاتو منفس طبب منفس مغلاጽ كبكم تباي تصحيف خمزلو منفس مغلاጽ يكون እግዚአብሔር مغلاه يكون نحسابات كخردا درخنا እግዚአብሔር አምላኬ كنتو حساب اسخا زيت فتوى زبل حساب كاب ህይወትና እግዚአብሔር አቦ ይነቀል فقاد አምላክ ቅድስና ይተባይ تصحيف خمزلو ቅድስና ቁም ይተባይ ተጻሒፍ ከምዘሎ እግዚአብሔር ከምተ አህዛብ ብናይ ከንቱ ሐሳብ ዝመላለሱ ወኸይን ማላለስ ርዳአና ክንቅደስ እግዚአብሔር አቦ ደግፈና በዘሎ መንፈስና ነፍስና በዘይ ርክሰት በዘይ መንቀብ ክርከብ ክሕሎ ክትረዳአና ንጽልለና እስኻ እሙኒኻ ሰዓትና እስኻ ግዛዮ ግዜና እስኻ ግዛዮ መዓልትና እስኻ ግዛዮ እግዚአብሔር አምላኬ ከነምልኽ ኮለና እግዚአብሔር ሰማያት ይከፈት ኢድካ ትውረድ እታ ተናገፍ ኢድካ ትጋሃድ እግዚአብሔር አምላኬ نعاق زي خبر زبلة خبيوتنا حسابات النقل يكنتات بيسوس سم እግዚአብሔር አምላኬ لبنا እግዚአብሔር አቦ ይቀየር لبنا نعاق زتعم يكون እግዚአብሔር አምላኬ ስለተረዳአና ስለተደረኸና ስለተደግፈና ከነገልግል ጉልበት ስለተበና ነመስክነካለና በክርስቶስ ኢየሱስ ስም አሜን
كما يكأنينا اتنا بحبرة ودو تصوعنا بوغيتانا يس كرسوس كل جزء انتايو أمونيو نسو أمون سلازوخنا يناب زلنا نحنا أمونات سلازوخنا أيكوننا نام زلنا سو زيك إير زي لوات فقر زوخنا أبو سلازوخنا سومي يبارخ نزما عال سكن ريون عدل سلازهابنا كبري نسومي يخون أملاك مسكن رأي يوحنسن دانيال رأي يوحنسن ينان زلنا نزحلفه كلتا سومنا يرانا نايم نسيات مدب نيرو نايم نقح مدبون زحلفه سومون نيرو كأن قداس نجارات بزعبار رأي يوحنس زبل نيشتي حلف كنبلينا استوسن إجزي كيرانا يسلز أننا رأي زبل انتاي زبلين يانيرنا أبوكاليبتو كاب زبل ناي غريك آل زمتة استشفنا نجار مقلع مخانو نحدث تصور نجار جزابير أملاح تح جبريل كخلو قلت أل كخلو سب انتاي لانيرنا حموش تحواسات اللوه اتشاد شاي هواسجن أب أمنت ترى يزرك منفسها علم كتردع تداقم مستولده نكرسوس كم نايقل لمدحاني استقبل سب منفسه مستولده نايجزابير نجار انت جبر يجمر كردة يجمر قدام انتنا نيرنا موتانينا نيرنا نايجزابير حساب يردع أنا نيرو كابي مسينا نبي كم نغيد عين فلتنينا نيرنا نكرستوس كم نايقل لمدحانينا مستقبلنا جن وشتنا انت يكوينو داقم توليدو نايجزابير كنردعو كيلنا أبو زبل منفس ولدنا تاوشتنا انت يكوينو تحاتيو مبلنا سلازك زيابير أملاك ندوك انتاي قبر منفسو جيرو يقلص اللهم يبرها اللهم that's why باولوس أملاك أبو قيتانا يسكرسوس أبو خبري منفسو منفس طبب منفس مقلاز انتاح قبركم كهبكم revelation كتريوه ناك زيابير حساب أبلو بزولو زداليو مدب انتاح تقبرو تقالي هلكم تقالي يسألكم كتردوه منفس أملاك انتاي بلنا أبقى كارونتوس معراف كلته معامق أملاك كيترف انتاي قبر يمرمر نحدسب لبي انتاي قبرو يمرمرو نخلو خاء يردعنا إجزابير منفس أملاك أب منفسنا على أنتاي قبرلنا له يقلص لنا له زبرينا نيرنا بدحرو أنتاي زبل حسابرينا نيرنا سنة صحف ترى يوحنس سنة صحف بسلست عينت الصحافة يتصحيف تحدى أبو كاليبتو النارينا نيرنا بسيمبول برأي بمجلات غيرون يوحنس تاي كم زقبرلو كم زقلت قالوا سمايات كيفيتولو أبت معرف 4 كفوت دقاريين أب سماي كأنتاي غيرنيلو وسيدنا أبتو زفان كا 14 زفانات كم زرعي يوحنس أبت معرف 4 غيرنا بقوم بريفيليشن ويكا بتي أبوكاليبتو زبل عينت مجلات قاليت له تخلايك بمتاي نيرنا بتنبيت ناس تنبيت زنتاي زقبروه زسمعوه زحلوه انت يعملوا له زئززوه بصعان يوم يلو كم تنبيت غيرو خا يوحنس نتي ملأخت خم صحافو أبز حلا فرينا اتصال ساون كم دبدابي معرف كلتن معرف سلستن نابتن شوعات محبرات يوحنس بمتاي كم صحافلن دبدابي غيرو ملأختي كم زلع خلن أورينا نيرنا سلازي قال حسابات كنا هنروح لنا صحافي مني لا نيرنا يوحنس يلنا انتاي نابتن شوعات محبراتن أبت مودعات الزمن زخونن أبي كويني صحيف ويلنا أب أطموس يوحنس نمنتاي أب أطموس تأثيرو يلنا نكيسار انتاي ديمنشنز بهال نقص نايرو انتاي حق وصيو كل سبنا عين تاي قبر اللي قالوا ويلو كم أملاح كم لخني سجد اللي قالوا زبل تأزاز وصيو يوحنس جن نعان انتاي قبرني أي سجدني نعملاخي سجد كم زبلرينا ما أسيو صحيفه كاب 9 شدشان أبزك زي كلها تمهارات تاي كوينهم يوم ناب قويتا كوينهم يوم سماعت كوينهم حليفهم يوم يوحنس تراي أبت موداتا تريفو أب يوحنس كزارب كله كم زتسألنا إحنا يوحنس نجيرنا له نزرعي زخان تاي كم زجبروا له قويتا كم زجلت قالوا قال أملاخي نجرنا سلازي قال أنت حسابرينا نيران دحريت زميله زلوا بحريات رأي يوحنس إلنا أبزتوا أبيلنا لنا كابز خنكت سألينيا سلازي بحريات رأي يوحنس يتصحفات كريستوس أبو منفس قدوس بمنتهى تجليس أم الله كريستوس أبرأ يوحنس بخمس تجليس الله كريستوس ودسب بزمسل نتي يوحنس كزارب كله أبيدون تحيزني يرب لنا شوعات تخواخبتي كأنديل كم زنبرة نتزارب زنبرة كل حلم سرعه دمسو كم من تايل والله كم بزح ميات عينتو كم هلال تحوي أجارو كم أبحقو زرسنا زنس أبارق أسرازي ليبانوس أقولوا سعادة كم تصبر ندابل أنت حقبر خلو قلت خلنا كم ودسب كوينو تجليسو بتمولو كوتو أبت معرف حدا أنت حقبر كله كقلت كلنا هنا كم ودسب كوينو أبت معرف حدا تجليسو له حدا سلسته 10 أب معرف شديشت حموشة شديشت كم جنشل أملاخ يوحنس أم معرف حموشة نقول تايس كرسوس كريه خلو كم من تايريو
ከም ዝተሓርደ ገንሸል ኣብ ርእሱ እንታይ ኣለዎ ኢሉ 6 ቀርኒ ከም ዘሎ የዒንቱ ከዓ ኣብ ዝግንባሩ ከዓ 7 የዒንቲ ከም ዝረአየ እቲ ዓይንቲ ንኩሉ ከም ዝርኢ እቲ ቀርኒ ከዓ ንስልጣን ኣውቶሪቲ ከም ዘሎ ጎይታ ከም ዝኾነ ኣብ ሰማይን ኣብ ምድርን ስልጣን ከም ዘሎ እሱ በይኑ ንጉስ ነገስታት ኣምላኽ ኣማልኽቲ ብድሕሪ ወላ ሓደ የለን ኣይህሉን እዩ ኣይክህሉን እዩ ንሱ በይኑ ጎይታ ከም ዝኾነ ኣብቲ ምዕራፍ 5 ሪዎ ከም ኣንበሳ እቲ ናይ ይሁዳ ኣንበሳ ሱር ዳዊት ዮሃንስ ሓደ ብርቱዕ መልኣኽ ኣብቲ ምዕራፍ 5 ክንርአና ብደገን ብውሽጥን ዝተሓተመ መጽሓፍ ምስ ረኣየሲ ነቲ መጽሓፍ ዝሓትሞ ተሳኢኑ ኣብ ሰማይ ኣብ ምድሪ በቃ ተፈትሹ ወላ ሓደ ክፈትሖ ስለዘይከኣለ ዮሃንስ እንታይ ኮይኑ ብለና ኣምሪሩ በኸ ምስ በኸ ሽዑ ካብቶም ሽማግለታት ሓደ መፂ እንታይ ብሎ ኣይትብከ እቲ ናይ ይሁዳ ኣንበሳ ሱር ዳዊት ንሱ ነቲ ማሕተምታ ክገብሮይ ክፈትሖ እዩ ንሱ ብቑዒ ነቲ ማሕተምታ ክገብር ክፈትሕ ኢልዎ ከም ኣንበሳ ኮይኑ ተገሊጹሎ ከም ወዲ ተባዕታይ ኣብቲ ከም ወዲ ተወሊዱ ካብ ኣብ ማርያም ከም ዝተወለደ ኣብቲ ምዕራፍ 12 ክንርአና ጥቕሲ 5 ኣብ ኣንበላይ ፈረስ ተወጢሑ እንታይ ዝገብር ዝመጽእ ኣብቲ መወዳእታ ክንርአና ዘውድታት ኣብ ርእሱ ገይሩ ክዳኑ ኣብ ደም ከም ዝተዓለሰ ይብለና እንታይ ክኸውን ኣብ መወዳእታ ተወጢሑ ከም ዝመጽእ ይነግረና ኣብ ዓብይ ጻዕዳ ዙፋን እተቐመጠ ከዓ እንታይ ገበርኩ ይብለና ረኣኹ ስለዚ ክርስቶስ ኣብ ራእይ ዮሃንስ ብከምዚ ተገሊጹሎ ነቦ ኸይድና ክንሪኦ ከለና ኣብ ቅድማ ኣብ ዙፋን ተቐሚጡ ዘሎ ፍግም ኢሎም እንታይ ገብሩሉ ነይሮም ብለና ኣብ 4 ይሰግዱሉ ነይሮም እወ ንስኻ ንኹሉ ብሂወት ተንብሮ ኢኻ ቅዱስ ኢኻ ንብዘሎ እንታይ ጌርካ ኣለኻ ንስኻ ኢኻ ፈጢርካዮ ንስኻ ከዓ እንታይ ትገብሮ ኣለኻ ተንብሮ ኣለኻ ኢሎም ንእግዚኣብሔር ኣቦ ከዓ ኣብቲ ምዕራፍ 4 ካብ 1 ክሳብ 11 ከም ልኽዎ ከሎ ኢና ንርኢ ኣብቲ ምዕራፋት ብተደጋጋሚ እንታይ ኮይኑሎ ተጠቒሱሎ ንኹሉ ዓለም እንታይ ገብር እግዚኣብሔር ኣቦ ይቆፃፀሮ ኣብ ራእይ ዮሃንስ እንታይ ኢልና ነርናቶም ኣመንቲሲ ነገስታት መፂኦም ከኣስርዎም ክቐትልዎም ክሓርድዎም ከጥፍዎም ከለውሲ ሓደ ግዜ ከምኡ ትኸውን ኢኻ ኣብ ዓለም እግዚኣብሔር ከምዘየለ ዓይነት ነገራት ኮይኑ የርእየካ እቲ ኩነታት ማለት ከምኡ ኮይኑ ይስማዓካ ከምኡ ስለ ይስምዖም ዝነበረ ዮሃንስ እግዚኣብሔር ንኩሉ ኮንትሮል ዝገብሮ እግዚአብሔር ንኩሉ ዘመሓድሮ እግዚአብሔር ዘይገዝኦ ዘይቆፃፀሮ ነገር የለን that's why ኣብ ማቴዎስ ክዛረብ ከሎ ፀጉርና ከማን እንታይ ከም ዘይትከውን ከም ዘይጠፍ ወላ ሓደ ነገር እግዚአብሔር ተዘይፈቂዱ ኣብ ህይወትና ክኸውን ዝኽእል ነገር የለን ሐዋርያት በሓዊ እንዳንበሳ ካኣቱ ከሎ ክሞቱ ከሎ ሰማዕት ክኾኑ ከሎ እግዚአብሔር ስለዝፈቀደ እዩ ኣብ ዳንኤል ምዕራፍ 4 ስድራቅ ሚሳቅ አብደናጎ ኣብ ምዕራፍ 3 ሶሪ ምስተደርበይ ሞይቶም ደም ኣይሞትን ኣብ ማእከል ሓዊዮም ተደርብዮም ካብቲ ሓዊ ግን ጎይታ አውፅዮም ክቅፅሉ ስለዝነበሩ ስለዘለዎም ክነብሩ ስለዘለዎም እግዚአብሔር ሰብ ኣብ ሓዊ እቶ ኣብ እንዳንበሳ እቶ ዳንኤል ኣብ ምዕራፍ 6 ንባዕሉ ኣናጊፎሎ ኣፍ ኣናብስታይ ከም ዝገበረሉ ከም ዝዓፀወሉ ይነግረና ካብ ዝኾነ ዓይነት ነገራት ኣብ ምድሪ ዝኸውን ካብ ናይ እግዚአብሔር ቁፅፅር ኣይወፅእን እዩ እግዚአብሔር ንኩሉ እንታይ ዝገብሮ ኮንትሮል ዝገብሮ ኣስቴር መጽሓፍ ከና ክንሪኦ ከለና ስም እግዚአብሔር ኣይትረኽቡን ኢኹም ስራሕ እግዚአብሔር ግን ኣውትሪ እግዚአብሔር ግን ንኩሉ እንታይ ከም ዝገብር ከም ዝቆፃፀርን ከም ዝገዝኦን ከም ዝመልኮን ካብ ናቱ ፍቃድ ወላ ሓደ ነገር ዝወፅእ የለን እሱ ተፈቂዱ ጥራይ ነገራት ዝኸውን ገሌና we never know ከም ሰማዕት ኮይና ክንሓልፍ ንኽእል ኢና እቶም ነገስታት ከጥፉና ቀትሉና ዝኽእሉ ኣምላኽ ስለዝፈቀደሎም እሱ ስለዘየለ ይኮነን ስለዚ ኣቦ ንኩሉ እንታይ ከም ዝገብር ከም ዝቆፃፀሮ ኣብ ራእይ ዮሃንስ ኣብቲ ምዕራፋት ይነግረና ንመልእኽቱ ዝፍጽሙ መላእኽት እንታይ ይገብር ይቆፃፀር ንሉሲፌር ንባዕሉ ኮንትሮል ይገብሮ ኣብ ኢዮብ ከይና ክንሪኦ ከለና እንታይ ዝብሎ ንኢዮብ ኩሉ ነገሩ ሕድጎ ኢልዎ ነፍሱ ግን እንታይ ከይትገብራ ከይትንክፋን ንሰይጣን ከዓ እንታይ ክገብረሉ ከሎ ክትጥቀመሉ ከሎ ንመናፍስት ንሕልቅነት ስልጣናት ክትጥቀመሎም ንዕላሙ ንመደቡ ክገብር ከም ዝጥቀመሎም ካብ ናቱ መደብ ከም ዘይወፁ ይቃል ኣምላኽ ዝነግረና ቅዱሳን መላእኽት ከዓ ካብ ናቱ ፍቃድ ኣይወፁን እዮም ንሓሳቡ እንታይ ይገብሩ የተግብሩ ንሰይጣን አጋንንቲ ይቆፃፀር ንመራሕትን ህዝብን ይቆፃፀር ብዙሕ ግዜ ዝመስለና እንታይ ነገስታት ከም ድሌቶም ክነብሩ ከለው እግዚአብሔር ዘየለ ኮይኑ ይስማዓና ሓደ ገልጋሊ ብዛዕባ ራእይ ዮሃንስ ክሰብኽ ከሎ ከም ዝኽብል ሰሚዐዮ እግዚአብሔር ኣምላኽ ኣብ ህይወት ይኹን ኣብ ህይወትካ ይኹን ኣብ ምድርካ ይኹን ኣብ ዝተፈላለየ ነገር ዝኾነ ነገር ክኸውን ከሎ ከተማድድ ከለኻ ነቲ ናይ ዳንኤል ምዕራፍ 9 እንዳምፀይነት ሓሳብ ዝገልጾ ነይሩ ዳንኤል 7 ዓመት ምስ ኣኸለ እንታይ ክገብር ጀሚሩ ክጽሊ ጀሚሩ ናብ እግዚአብሔር መጺኻ ከተማልድ ገጽ ኣምላኽ ክደልም ጀመርካ እግዚአብሔር ኣምላኽ ናይ መደንጎዩ ምኽንያት ክፍጸም ዲ ኣይ ክፍጸምን ክነገረካ ይኽእል እዩ ስለምንታይ ደንጉ ክነገረካ ይኽእል ክፍጸም ምዃኑ ከዓ ክነገረካ ይኽእል እዩ እግዚአብሔር መጺኻ ሓቲትካዮ እንታይ ክገብር ይኽእል እዩ
ክምልሰልካ ይኽእሉ ስለዚ ነገስታት ኣብ ትሕቲ ኢዱ እዮም ሓደ ግዜ እንታይ ይመስለና ነገስታት ገዝኡ ከለዉ ከምዚ በቃ እግዚአብሔር ዘየለገለ ኮይኑ ይስማዓና እግዚአብሔር ኩሉ ግዜ ኣሎ ኣብዚ ምድሪ ዝግበር ዘበለ ኩሉ ንሱ በይኑ እንታይ ዝገብሮ ዝቆፃፀሮ ካብ ናቱ ፍቃድ ወላ ሓደ ዝወፅ የለን ኣብ ህዝቡ ንዝመፅእ ስደትን መከራ እንታይ ይገብር ይቆፃፀሮ ንዝቃወሞ ኩላቶም ከጥፍእን ሓድሽ ሰማይን ሓድሽ ምድርን ክምስርት ዝኽእል ኣምላኽ እዩ አዳምን ሔዋን ኃጢአት ምስ ገበሩ ናብ ምድር ኃጢአት ምስ ኣተው ምድር እንታይ ከም ዝኾነ ኩሉ ከም ዝተበላሽዎ ደቂ ሰባት ከም ዝተበላሽዎ መጽሓፍ ቅዱስ ይነግረና እግዚአብሔር አምላኽ ኣብ ራእይ ምዕራፍ 21 ግን ነዘሎ ኩሉ ተበላሽ ዘሎ እንታይ ገብሮ ይኽእል እዩ ክልውጦ ይኽእል እዩ ንዓናይ በእምሮና ዝጨንቀና ንእግዚአብሔር በእምሮና ክንልኮ ኣይንክእልኒና እግዚአብሔር ድሌቱ ክገብር ዝኽእል ኣምላኽ እዩ ማንም ጠጠው ከብሎ ዝሞተ ነገር ከተንስእ ይኽእል ባሕሪ ክኸፍል ይኽእል ማሕተም ዘበለ ዝተሓተመ እንታ ክገብር ይኽእል ክፈትሕ ይኽእል ዝተበላሸወ ነገር ክዕሪ ይኽእል ኣንበጣ ኩብኩብታ ዝበልዑ ዓመታት ካ እንታ ክገብር ይኽእል ክኽሕስ ይኽእል ንእግዚአብሔር ቀሊል እዩ ንሰባት ጥራይ እንታይ ከቢድ እዩ ስለዚ ዓለም ዝንሪኦ ዘለና ተበላሹ እግዚአብሔር እንታ ክገብሮ እዩ መወዳእታ ሓድሽ ሰማይ ሓድሽ ምድሪ ቅይሮ እዩ ናይ ዓለም ታሪክን ፍጻሜን ከዓ ይቆፃፀር እዚ ንሪኦ ዘለና ዓለም እግዚአብሔር ብድሕሪት ኮይኑ ኩሉ እንታይ ገብሮ እዩ ኮንትሮል ይገብሮ ካብ ፍቃዱ ዝወፅእ ነገር የለን ድንግል ክትጠንስያ ወዲ ክትወልድ እያ ብኢሳያስ ተዛሪቡ ድሕሪ 740 ዓመት ካ እንታይ ከም ዝኾነ ከም ዝተፈፀመ ከም ዝኾነ ናይ እግዚአብሔር ትንቢታት ኣሎ አንኮንዲሽናል ዝኾነ ዝበሎ ዋላ ነገስታት ይምፁ ሰባት ይተኣከቡ ሰባት ይማኸሩ ናይ እግዚአብሔር ምክሪ እንታ ክገብርዎ ይክእሉን እዮም ቀይርዎ ኣይክእሉን እዮም ንሱ በይኑ ነገራት ኮንትሮል ዝገብር ንሱ በይኑ ነገራት እንታይ ዝገብር ዝገዝን ኣብ ኢዱ እዩ ዘሎ መንፈስ ቅዱስ ካብቶም ኣብ ቅድሚ ዝፋን ዘሎ 7 መናፍስት ይብለና ኣብ መዓልቲ ጎይታ እንታይ ኮንኩ ብለና ብመንፈስ ኮንኩ ኣብ ምዕራፍ 1 ኣብ ምዕራፍ 4 ነቲ ናይ እግዚአብሔር ራእይ ክሪ እግዚአብሔር ኣምላኽ ንዮሐንስ እንታይ ከም ዝገበሮ ብመንፈስ ከም ዝመሎ ኣብ መንፈስ ከም ዝነበረ መንፈስ ኣምላኽ ንዮሐንስ ብሓይሊ ከም ዝገዝኦ ከም እንታይ ከም ዝገበሮ ከም ዝተቆፃፀሮ ኣብቲ 1:11 ንሪኦ ነተን ማሕበራት እዝኒ ዘላቶ እቲ መንፈስ ንማሕበራት ዝብለን ዘሎ ከዓ እንታይ ይብለና ስምዓ ብፍላይ ነተን ማሕበራት بحاتيات زملالة ساز نبرة بتصدق زي كذا نبرة محبرات تيجي منفس زبلو زلو نتن محبرات نتاي جبراب لنير منفس عملاق اسمعان دابل يوحنس الزارب نيرو أب ملو رأي يوحنس دما منفس عملاق نتاي يجبر نيرو يا عي كم زنبرة هواري يوحنس نتزرع ورعين زنبرون عنا نتاي جبر لنا نيرو يزن تولنا نيرو نتهم زنبرون نبدأ رجز خوان نجن كأنتاي جبر نيرو يزنتو نير أبات موسكوينو نتن محبرات እግዚአብሔር አምላክ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ናበን ጸሐፍ ክብሎ ኸሎ ዮሐንስ ሪና ስሚዒቱ ነትዝራእዮ ራእያት እንታይ ገብር ነይሩ ይገልጽ ነይሩ ዮሐንስ ራእያት ክርኢ ኸሎ ተገሪሚ ሓንሳ ዝርኢ ነይሩ ብፍላይ ኣብቲ ምዕራፍ 17 ነታ ኣመንዝራ ካብ ባሕሪ ዝወፀት 7 ርእሲ ዝነበሮ ኣብኡ ተወጢሓ ዝነበረት ኣብ ግንባር ኣዳ ኣመናዝር ንዓኣ ምስ ረኣያ ክዳውንታ ወርቂ ምስ ረኣያ ተገሪሙ ብጣዕሚ ተገሪሙ تملاك شو عنتايلو أي تجرم نزرعات زنتاخ قبل الكايلو كترجم الكايلو سميعتو زريوز نبر رعات زخون نبر أو يوحنس تاخ قبل لنا كله كترخلنا صحفلنا نعنان نتوم أبشعوز نبورو جزين نبدأ حرج زخونن كجلس كلنا يوحنس حواري يوحنس نريو حامش حسب شو عتا محبرات كم معرف حادك ساعة معرف سلسته بزعبا من تاي الزارب بزعبا بتن شوعات محبرات هاب يدون تحيزو نيرو شوعات خواخبتي أبزوري غا شوعات أنديل كم زنبرة تخواخبتي نتوم أقل نايتن شوعات محبرات يوكل أنديل كأن من كم زوكل يزنقر نابت معرف حدا نتن محبرات كم زوكل سلازي نابتن محبرات تاي كم زبولو تصحاف كم زبولو نيوهانس تن شوعات محبرات كم معرف حدا ساعة معرف سلسين عن رغبات سيطان برا يوهانس كم من تاي تقليص الله كم تسألعي سيطان ديابلوس اتقبل أم معرف 10 تغلته تقيح قبل شوعات انت يالله رأس الله 10 تقرن الله زود الله وندابل انت قبل كل يوحنس قلت خلا عم عرف إسراها تي نايت انت قبل ندابل انت قبل كله قلت خلا إنا نري أبرا يوحنس لست بحرياتنا نري زلنا نير يوحنس توم 4 انسسا نقول فترة انت قبرو يوكلوا أربعة شدش لو شمون تقصي حموش شدشته أبترعات نرغبه من أبزكيلون رينا منيرنا أبشمون توم 4 شماغلتات نقول فترة عملاق استبجوا أنت يقبرو يوكلوا توم أخليلاتهم دربيهم نقول تاسقلوا لوز نبرو نمن يوم زوكلوا نساتهم نبزلوا حزب عالم ملاختي أبرا يوحنس كينا خري يقولنا ناي ملاختي من قصقاس كما أبرا يوحنس مش قوليحو أبكلمة حفت أيتريونيها أب بملو رأي يوحنس دما نطفات كوينهم تاي قبر نيرهم يعايو نيرهم
ሓደ ግዜ ንዮሐንስ ጎይታ በዓሉ ይገልጸሉ ነይሩ እቲ ካልእ ነገራት ከዓ መንታይ መንም ዝገልጹሉ ነይሮም መላእክቲ ይገልጹሉ ነይሮም ንዮሐንስ ራእይ ምግላጽ እንታይ ይገብሩሉ ነይሮም የምጽሉ ነይሮም ንኣምላኽ ነቲ ገንሸል እንታይ ይገብሩ ነይሮም የምልኹ ነይሮም ኣላፍ ግዜ ኣሻሕ ግዜ ነቲ ገንሸል ዝተሓርደ ኣብቲ ምዕራፍ 5 ክሪኦ ከሎ እቶም ሽማግለታትን ቅዱሳንን እቶም መላእክትን ኮይኖም እንታይ ይገብርዎ ከም ዝነበሩ የምልኽዎ ነይሮም ንስኻ ኣምልኾ ስግደት ውዳሴ ክትወስድ እስኻ ብቑዕ ኢኻ ይግባእካ እዩ እንዳበሉ ኣብኡ እንታይ ክገብሩ ከለዉ እቶም መላእክቲ ከምልኹ ከለዉ ኢና ንሪኦም ኣብ ምዕራፍ 4-5 ፍርዲ ይእውጁ ነይሮም ኣብ ራእይ ዮሐንስ ምዕራፍ 10 ሓደ ዘገርም መልኣኽ ኢኻ ትርኢ ኣብቲ ምዕራፍ 10 ኣብ ድሕሪኡ እንታይ ከም ዘሎ ቀስተ ደበና ከም ዘሎ እዚ እግሩ ከም ኣዕኑድ ሓዊ ኮይኑ ይብለና ትርኢቱ ከምታ በቃ ፀሓይ ብርቱዕ ፀሓይ ከም ዘድምቕ ዓይነት ከም ዝኾነ እግሩ ኣብ መሬት እግሩ ኣብ ምንታይ ሓደ እግሩ መሬት ሓደ እግሩ ኣብ ባሕሪ ከም ዝገበር እሱ ክዛረብ ከሎ ክንድር ከሎ ክጭድር ከሎ ድምፁ ከም ኣንበሳ እንዳበለ ኣብቲ ራእይ ዮሐንስ ታገይርዎ ኣሎ ገሊጹ ኣሎ እሱ ምስ ተዛረበ ካብቲ ዙፋናት ነጎዳ ብብዝሒ እንታይ ክገብር ከሎ ድምፂ ብርቱዕ ክስማዕ ከሎ ኣብ ራእይ ዮሐንስ ምዕራፍ 10 ይነግረና ኣነ ነቲ ምዕራፍ 10 ከንብቦ ከለኹ ይግረም ነይረ ሓደ መልኣኽ እዚ ጃይንት ኣምላኽ እዚ መልኣኽ እዚ ከምዚ ተኮይኑ ኣቦይ ዳ ከመይ እዩ ይብል ነይረ በቃ ፍጡር እንድሕር ከምኡ ዝተኮይኑ እግዚአብሔር ኣቦይ ዝፈጠሮ መልኣኽ እንድሕር ከምኡ ተኮይኑ ሲ እቲ ሓደ ግዜ ትናፍቕ በቃ ከምኡ ዓይነት መልእክታት ከተንብብ ከለኻስ ነቦሃ ትሪኦ ትናፍቕ ነቲ ኩሉ ዝኽእል ነቲ ኤልሻዳይ ነቲ ገንሸል ይዕንቱ ከም ሃልሃልታ ሓዊ ዝኾነ ድምፁ ከም ብዙሕ ማያት ዝኾነ ሓደ ግዜ ዝዓለም ትፍንፍኖ በቃ ማእስየ ዝኸይድ ሃዋርያት ኮሜም ኮ ዝኾኑ ነይሮም ክብሪ ኣምላኽ ኣብ ዝረኣዩሉ ግዜ ክብሪ ኣምላኽ ምስ ተገለጸሎም ነዚ ምድሪ ይፍንፍንዎ ብዙሕ ግዜ እኮ ምስ እግዚአብሔር ጽቡቕ ሕብረት ስለ ዘይብልና እኳ እዩ ኩሉ ግዜ ብመንፈስ ዝሞቕና ዝተደረኽና ስለ ዘይኮንና እዚ ዘሎ ናይ ዓለም ነገር ናይ ፍትወት ዓለም ዝስሕበና ሞር ምስ እግዚአብሔር ግዜ ክንሕልፍ ተጀሚርና ግን ማእስየ ዝኸይድ ጳውሎስ ክዛረብ ከሎ ካልኣይ ቆሮንቶስ ምዕራፍ 5 የስቆርቁር ኣለኹ እዚ ናይ ደገ ስጋይ እንታይ ይሆናሉ ኣብ ጸጽ ባሕይ ኣርጋሉ ውሽጢ ይሕደሳሉ ኣብ ሰማያት በቃ ቤት ዘይተገበረት ቤት ኣላትና ክኸይድ ናፍቕ ኣለኹ ንሰብ ፊልጶ ዋላኹም ኢሎም ክኸይድ ይደሊ ኣለኹ ምጽናሐይ ንምንታይ ንወንጌል እዩ ምስ ኣቦይ ተዝከብ ደስ እምበለኒ ሕጂ እኮ ምስ ሕብረት ህሊና እኮ ትፈጥሪ ሞት ኣየፍርሃካኒ ኣንድሪው እንታይ ገይሩ ሓደ ግዜ መስቀል ታ ኤክስ መሰምፅሉሲ ስዒሞዋ ይበሃል ኣብ ናይ ታሪክ ቤተ ክርስቲያን ሞት ያቃላጢፍኩም ለይ ነቲ ዝተበጀወ ንገንሸል ክርኤ ከይደ 24 ሰዓት ከምልኹ ኢሉ መልኣኽ ምስ ረኣኾ ይግረም ነይረ በቃ ሓደ መልኣኽ እንድሕር ከም ዝተኮይኑስ እግዚአብሔርስ ማዕረግ እንደይ ዓብይ ኣብቲ ዙፋን ዘሎ ትብል ማለት ሓደ መልኣኽ ንዮሐንስ ተደኒቑ ይርዮ ኣምላኽና ኣሕዋቴ ዓባ ኣምላኽ ተራ ኣምላኽ ኣይኮናን ነምልኽ ብርቱዕ ኣምላኽ እዩ ዘለና ሓያል ኣምላኽ እዩ ዘለና ኣብ ኢዮብ ክዛረብ ከሎ ዘይፈርህ ኣምላኽ ዘይስንብድ ኣምላኽ ኢሉ ኣሎ ፍርሃኡ ዘይቀርብ ኣምላኽ ሓደ ግዜ ከምቲ መንነትካ ክኸውን ርድኣኒ ኢለ ይጽሊ በቃ ከምቲ መንነትካ ክርኤካ ከምኡ ተኾንካ እኮ ኢኻ እንታይ ትኸውን ንሓጢኣት እምቢ ክትብል ትጅምር ኮምፕሮማይዝ ሕድድግ እንታይ ክትገብር ትጅምር ገድፍ ትጅምር ማለት እዩ ኣብ ሰማይ ውግእ ኮነ ሸውዓተ መለኸት ክነፍሑ እንታይ ኮኑ ብለና ተዋሃቦም ነቶም መላእክቲ ሸውዓተ ጽዋእ መዓት ሒዞም ኣብቲ ናይ 7 ዓመት መከራ ግዜ ዝኸውን እንታይ ከም ዝኾኑ ጽዋእ ሒዞም ከም ዝመጹ ቶም መላእክቲ ኣብ ምዕራፍ 15-16 ነግረና ክልተ መሰኻኽር ወጮ ተወንዚፎም ንሓጢኣተኛታት ተነስሑ ይብሉ ይንበዩን ፍርዲ ኣምላኽ ይእውጁን እዚኣቶም ማእስዮም ዝግለጹ ቤተ ክርስቲያን ምስተነጠቐት ኣብታ 7 ዓመት ኦኬ ተጻረ ክርስቶስ ምስ እስራኤል ኣብታ ቀዳመይቲ ዓመት ኣብታ ናይታ 7 ዓመት ኪዳን ክገብር እዩ ቅበልዎ እዮም ቤተ መቅደስ ኣምላኽ ክሰርሓሎም እዩ ከምታ ናይ ሰሎሞን ቤተ መቅደስ ዝጽበይዋ ክትከውን ዝደልይዋ ንዓ ምስ ሰርሐ 3 ዓመትን ፈረቓን ክሰማማዕ ይምሶ ኣብ 3 ዓመትን ፈረቓን ነታ ኪዳን እንታ ክገብራ እዩ ከፍርሶ እዩ ነቲ ኪዳን ድሕሪ 3 ዓመትን ፈረቓን ቶም መላእክቲ ትጽዋዕ ሒዞም ዘፍስስዎ ናብ ምድሪ ሽዑ ዝገሃድ እዩ ንሳቶም ወይ ኣብታ መጀመርያ ኣብታ ናይ ሰላም ግዜ ዘገልግሉ እዮም ዞም ክልተ ሰባት ወይ ከዓ ነታ ኺዳን መሰፍረሳ ብድሕሩ እንታይ ዝገብሩ እዮም ዞም ክልተ ሰባት ዘገልግሉ እዮም ካብ ኣፎም ሓዊ ይወፅእ ንሰባት ካብ ኣፎም ዝወፅእ ሓዊ እንታይ ይገብሩ ከም ዝቆትሉ ከም ዘጥፉ ነታ ምድሪ እንታይ ከም ዝገብሩዋ ከም ዘጨንቁዋ ብድሕሩ እንታይ ከም ዝኾኑ ከም ዝቆተሉ ድሕሪ 3 መዓልትን ፈረቓን ከዓ ከም ዝትንሱ ናብ ሰማይ ደይቡ ንዕነጆ ከም ዝበሃሉ ኣብቲ ምዕራፍ 11
ينقرنا بزعبا زوم كلتا مسخاخر صار كريستوس تاراويت صار كريستوس نتاراويت كم زمرحو يوحنس نت كاب بحر زوص اراويت صار كريستوس اما عرف 10 3 خينا نريو خلنا يوحنس كاب بحر حد انسسا كوصريو كريو خلو عداو كم انتاي لولو كم دبي قربتو كم انتاي كم ناي نبري رؤسو كم انبسا 10 انت يالو ويلو 10 زودلو شوعت رؤسلو كريو خلو يوحنس تغريمو مالتي صار كريستوس او يغلط እቲ ነቢ ሓሶት ከዓ ካብ ምድር እንታይ ከም ዝኸውን ከም ዝወፅእ ከም ናይ ገንሸል ቀርን ኣለዎ ካብ ኣፉ እንታይ ይወፅእ ኣሎ ኣብ ኣፉ እንታይ ኣለዎ ብለና ናይ ኣፍ ገበል ኣለዎ ብድፍረት ከዓ እንታይ ከም ዝገብር ከም ዝዛረብ ሰባት ነቲ ፀረ ክርስቶስ ክሰግዱሉ ከዓ እቲ ነቢ ሓሶት እንታይ ይገብር ሰባት የታልል ሰባት እንታይ ይገብር የስሕቶም ማለት እዩ ንዑ እንታይ ክገብሩ ክሰግዱ ነቲ ፀረ ክርስቶስ ኣብ 7 ዓመት ዝኸውን ነቢ ሓሶት ነቲ ፀረ ክርስቶስ እዩ ክልክዕ መንፈስ ኣምላኽ كجلجل كل قويت عايز كرسوس عبد المدر كجلجل كله ماني مسوقين إذا جلجل نيرو لكو أسمع رافع 4 بمنفس تمليء ونعم من تاي كم زمت أي نجرنا نعم قليلا خمس زمت كجلجل كله منفس عملاق بحيل خمس غبا إسي أسمع رافع 10 تحدله أنا جرام سوسان حدا كي منفس عملاق أنت يجيرني أبي نيو إلى أون تحجبر كله كزارب كريو خلا كن ينانريون إسياس ساز نبي حسود كان تايز جبرت أرى كريستوس عبد المدري مستجهد شوعة عمد سبات نتت أرى كريستوس تايك جبروه قبلوه كسجدلو نتشدش تامين تنسوسان شدشان ما حتى تاخ جبرو قبلوه نعو خجلجلوه نسبات تاي كم زجبر كم زجاج كم سماي حو خم زورد تمرت انت عمرات كم زجبر وتايز كريستوس باولوس أب كداي أب كلايتو سلام كي معرف كلت 10 حدا كزارب كله نتي حاسوتي كم بقى كم زقبلوه نتاي كم زقبرو كم زفنوهم كم زلقوم باولوس قاليص الله أبتي بزعبات تصار كريستوس كزارب كله سلاز نبي حاسوت تاي كم زخون نتي تصار كريستوس نقبلوه أبز مدري كم زعي كله عباي أمنزرة رأس كتمات تصار كريستوس مخانا نعلمنا بعالم زلوا توكل أبت معرف 10 شو منتخينا هنريو خلنا እግዚአብሔር አምላክ በኃይል ይዛረባቡ ህዝበይ ውጹ ካብ ባቢሎን ተፈለዩ ናይ ባቢሎን ነገር ኃጢአት ብልሽውና ርክሰት እንታይ አይትግበሩ አይተንክፉ እንዳበለህ እንታይ ክገብር ኮሎ ንህዝቡ ከንቅሕ ኮሎ ንህዝቡ ብባሪኡ ገይሩ እንታይ ክገብር ኮሎ ክዛረብ ኮሎ ኢና ንሪኦ ስለዚ ታ ኣመንዝራ ንዓለምን ኣብ ዓለምን ዘሎ ትውክል ባቢሎን ምስ ባቢሎን ከም ዝተሓዚ ብት ምዕራፍ 10 ሸሞንተ ዝነገረና ንሮ ምስ ባቢሎን እንታይ ከም ዝገብራ يمساسلا نعلم زفكرو بابلون مالت نعلم زفكرو أما صحف قدس أب عالم زولو نعلم تاي تكبري لنا له أي تفكروا لنا له أب كذا يوحنس معرف كل تقب 10 تحمش علم الفتوى تانتي تخونه تحلف يا كم تحلف يزنقرنا لوكاس من شو مارز ديماس انت يزب لنا خينا نريو خلنا نزحت زل علم تاي كم زجبرة كم زفكرة بفقرة خم استتحزة أم انتي نقرنا أولوس نتيمتيوس كتصحفوا له كله أب كلا نتيمتيوس معرف 4 كلام لاقي نقرنا نزع علم تاي جيروا أي ديماس أفكيروا فتيوا أب عالم زلوا كنفتو خلنا تلاقي أب ترابيز أتونا أم متصاودي عايز أتونا نتعوش تنازلوا كأبقات ينتهي زجبرو زت فوق زساتيو نعم لاخذ نبرنا زيل كنقات قويا نافقات كاوش تنان تخجبرو يجمر كاليو قد فوق يجمر سلازنا عالم زفكرو تبعي تصحيفو تترجم له ترى كروسوس أب عبيت كتماتات كوينو تخجبريو كجزيو دحر كنريو سلازغنا دانيال أب معرف شو عاد تخرج خلله ترابعي إنسان لا تحاني يرجز كم زنبرة أبرؤ سنتاي كم زنبرة عسرتك أرني تنسلست يسبرة حنت قرن توت تحنت زوجت قرني أفعل له يبل بدفرات يزارب نتأرى كريستوس يزوكل يوحنس مليس أم معرف 10 سلستن أم معرف 10 شو عاد نتأرى كريستوس تاي كم زجبر كم زمت يو زقول تعوس لذي كم تقول عبيت ختماتات عسرته كجزوين نتنسلست كسعرني شو عشامنا يكون انت كم زجبر أبت معرف 10 شو عته تي شعوز جز نجوس نعو انتي كم زجبره كم زركبه كم زهبوت سلطات ينقرنا كل زعي وزبله بدحرو نمن نمخباريو نتتصارى كريستوس نعو انتي نمخباريو نمخبارن كجز عدل مهابن مخاون ابرا يوحنس ينقرنا مرعت تمرعت بيت كريستيان اكل كريستوس بيت كريستيان انتي تخون اتا تنطق اب تسالونق ينغيرنا له اب كاب عب مكران انتي زغبرو زدحنو دحرالو ابتي ناي 7 عمت زدحنو سبات الله بيت كريستيان مستنطقت ابتا 7 عمت انتي زخونو سبات الله زدحنو الله مرعت بيت كريستيان مس كريستوس تاي تحبر مخانا مصينو كل نغرات تاي كغبرو كفو زبله مودات تخغبرولي قويت حدا معنات مودات تخغبرولي غزازو موي احنا هون كنكيدينا نزل عالمون مسو انتي كنكونينا كنبرينا
ተስፋ ዘለና ህዝቢና በዚ ነገራት በዚ ቃል እንታይ ግበሩ ኢሉ ጳውሎስ ኣብ ተሰሎንቄ ተጸናንዑ ኢሉ ካለ ነገራት ኮውን ብዙሕ ካለ ባህርያት ኣብ ራእይ ዮሐንስ ኢዛቤል ትበሃል ነቶም ኣገልገልቲ ኣምላኽ ተመንዝሮም ዝነበረት ናይ ሓሶት ትንቢት እንዳምፀት ነቢት ከም ዝኾነት ዮሐንስ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ንዮሐንስ ገሊጹሎ ብምንዝርን ብትንቢትን برقيق سحتت نايت مرتي نتا أب تياتراز نبرت محبر تايت قبر كم زنبرت دسيف تتعلل كم زنبرت أو نري أب أفراس زود تحو أم مرافش شدشته كنا أفراسين نري 4 أفراس تحاد أم بلا يبلو مقال هامر بولا كريم من زياتهم زاتهم متيوم تاي كم زغون نت محتم ممس فتحو توم أفراس ببحر انت قبر خلو كجهادو كلو ينانري تاسبيتي أم مراف 10 تقلته إسرائيل أتو كل تاسبيتي مريم ما يكونتن سماعت زغونم 144 شح أبتنا شو عت عمت كلاتهم زموتو تنسيوم نبزوفان تاي زقبرو زقربو حديش سماين حديش مدرن تصحف أملاك مود داتا بلعلو كله انتاي كم زقبر مود داتا كم زقبرو له رأي يوحنس بحريات زينا نريوس لست معرفات كم زقيرنا نريو كلنا دحر باب معرفات كنقصل كلنا أي كن شجرنينا تحساب كن رينا أما تصحف كل زلوا كترتات ترجماتهم من كن ريو كلنا دحر ناب كترتات سلا نأتو أبت ماكل حدا قطري أب مصحف قدس بمنتاي قلت بيونيتي ويكا حدنت حبرت ويسمرت كلتا يونين حدا أكل كوني بالمشحكي كلتا سبات حدا خونو كله حبرت حدنت سمرت من اللقاب ثلاثة قطري ديفينيتي ويكا نترينيتي نسلاسي انتاي كم زقبر نمولوكوت كم زوكل 4 قطري وين عالم وين مريت وكل حموشتا جريس ويكا تصقا نموت كم زوكل 6 قطري نسب نبيست نتا أراويت شدشة نعو انتاي كم زقبر تقطري كم زوكل شوعته perfection ملأت في الصمنا ملؤنت أبراهيم يوحنس دقاق يمنا شوعته قطرهن رينا نعو كم زوكل تقطري ينقرنا شمونته حدش نقر مجمار تشعته أبقالاتي خينا هنري قولنا انتاي ننري ناي منفس قدس فرا منفس تملالو سمو قبر سقا اكت فتصومون يغم يلو مش حكي ناي سقا قبر قليصو بدحرنا منتاي كيرو ابت 20 كلتن 5 كلتن ناي منفس قدس فريلو تشعت فرا خمزلو اب حدا سب ازون فرازيوم كرايو منفس املا حرر كمزبل ناب غويتا تتصقيعو تسب ناب غويتا تقريبو بمنفس تتملاليسو بمنفس تتمليو املاح بز فرز انتاي كمزغبرو كم زفريو اب غلاتيا معرف تشعت نغيرنالو 10 جنتايل ناحزاب يوكل 10 حدا نجاجمنت نفردي يوكل 10 تخلته اسرائيليان توم 10 تخلته ترايب نبلوم توم نجد جوش نعاتاتهم يوكل تقطر 10 سلسته ربيليون علوت ويكان نيمرود يوكل تقطري نمتاينا نريو زلنا رحري تقطري دارانا بزح قطرتات دارانا سلان غيد اوكي راي يوحنس نمردا زحقزنا انتي ممرحيتات استيل ابتي متوينا نري زلنا نمتاي متو غزي زوسو زلو دحر كنمهار كلنا بتحسابات أي كنشجرنينا بحنسا زيابير ناردا أنا ناتردا أنا خنكينا سلز استفعل لي أتراجع جماعة أبرا يوحنس سالو رأي يوحنس كترجموه خلوا استفعل لي عينت باستفعل لي عينت حساب ترجمون يوم تايز جبرو زترجموه توم حدا تايب بحالو توم قدامي ويكا past حلف بريترس دبحالو رأي يوحنس كترجموه خلوا بخمسي ترجموه رأي يوحنس كم عرف حدك 10 شمونته أم جمرك في الزمن تفتشيمي يبلو رأي يوحنس كتصنعوه خلوا كم معرف حدا كسع معرف 10 شمونته زلوا تنبيتات انتاي كوينيو حلوفيو تفتشيمي لهم انتربريت قبرو نمتاينا نريو زلنا كوم عين السوات كقاطو مهم رأي يوحنس جن جنا بحج انتاي زخوني زبزح ملقتاتو زفت أميو سلازي كريستيانات بروميان سددوا لزنبورو زمن كل تنبيتات انتاي كوينيو تفتشيمي لهم انتربريت قبرو باستيو حلوفيو رأي يوحنس كاب معرف حدا كسع معرف 10 شمونته كتصنعوا كوفتيلكم كتنببوا كوفتيلكم كتردوا انتفتينكم زحلفه تاريخي ندهر حجي زفصم زخون ايكونن يلوم تاي قبرو يزاربوا توم قداموت قالوا تنبيتات نروم يوكلني اوف كورس معرف 10 شعات تشعات تخينا نتامن زراخ ري اخلو اب اخرانات روم اب اخرانات كم زنبرت ختمه نروم كم توكلت حمشاين نغوس تحمشاي راسي نغرنا ايو اوف كورس قال حسابات الله شعوز قلص قال يغن زبزح انتاي زخوني دحار زفصم اب دحار زخون ابت موداتا زمن زخون زفصم تنبيتي رديتو من اطامامتو من مسقال املاح انتاي زخوني زغاچوي كونتراديكت زغبر داي ساماماي نابنت ابت غزيت زنبرو امنتي نتصارى كريستوس قبلوا محتم قبلوا ايتحاتوتون بزمن بعلي يوحنس زنبرو لغزي حلف غزي زحلف الزمن
ጸረ ክርስቶስ ተገሊጹ ሰባት ነቲ ማሕተም ክቅበሉ እንታይ አይገበሩን አይተሓተቱን ስለዚህ ብከምዚ እንታይ ይኸውን ተሓሳብ ውድቕ ሆን ማሕተም ናይታ አራዊት ክቅበሉ በቲ ዘመን እንታይ ከም ዘይኮኑ ከም ዘይተገደዱ ይነገረና ቶም ካልኣይ ሂስቶሪስት ወይ ከዓ ሂስቶሪካል ንብሎም ቶም ካልኣይ ካብ ቤተ ክርስቲያን ዝጀመረትሉ ግዜ ክሳብ ሕጂ ራእየ ዮሐንስ ዘሎ ታሪኽ እዩ ኩሉ ከዓ ሕሉፍ ታሪኽ እዩ ይብሉ ካብታ ቸርች ዝጀመረትሉ ግዜ ክሳብ ሕጂ ብዛዕባ እቲ ናይ ክሩሴድ ዝሓለፈ ዓመታት ኣብ ሽሕ ዓመተ ምህረት ዝተፈጸመ ነገራት ኩሉ ንሱ እንታይ ኮይኑ እዩ ሓሊፉ እዩ ተፈጺሙ እዩ ይብሉ ቶም ሳልሳይ ከይና ክንሪኦም ከለና ቶም ሳልሳይ ስፒሪቹዋል ወይ ከዓ አይዲያሊስት ምስላዊ እዩ ራእየ ዮሐንስ ከይድኩም ከተጽንዕዎ ከለኹም ሲ ምስሊ እዩ እግዚአብሔር አምላኽ ንደቁ ሓሳቡ ክገልጽ ኢሉስ ብምስሊ ዝገለጸሎም እምበር ሪል ዝፍጸም ኣይኮነን ከመይ ሓደገኛ መሲልኩም እዚ ሰብ ጎይታ ክመጽእ ኢሉ ንኸይዳሎ እንታይ ዝገብሮ እዩ በቃ ኬርለስ ህይወት ጎይታ ክመጽእ ኢሉ ንኸይጽበ ዝገብረካ ዓይነት ትምህርት እዩ እዚ ትምህርቲ እዚ መንፈሳዊ ሓሳብ ዘሎ እምበር ናይ ሓቂ ሰባት ወይ ፍጻሜታት ኣይኮነን ራእየ ዮሐንስ ኣተክሩ መንፈሳዊ ውጉእ ኮይኑ ኣምላኽ ኣብ እከይ ዘበለ ከም ዝስዕር እዩ which means ታይም ዝብሉ ዘለው እግዚአብሔር አምላኽ ንደቁ ዘርእዮም ዘሎስ ከም ፊልም እዩ ዘይፍጸም ነገር ይገልጸሎም እዩ ዘሎ የርእዮም ኣሎ ከምዚ ይኸውን ነገር ኢሉ ግን እንታይ ዘይከውን እዩ ከም ዘይፍጸም መንፈሳዊ ሓሳብ ጥራይ ዘለዎ ሓሳብ ጥራይ ዝገልጽ ዘሎ እግዚአብሔር ኢሎም ይገልጽዎ ርዲቶምን ኣጣማምቶም ምስ ቃል ኣምላኽ እንታይ ኢኻና እዚኦም ዝጋጮ ሓሳብ እዩ ንኣብነት መጽሓፍ ቅዱስ ጸረ ክርስቶስ ስብእና ዘለዎ ኮይኑ ከም ዝግለጽ እዩ ዝምህረና ከም ፐርሰን ከም ሰብ ኮይኑ ክግለጽ ግለጽ መጽሐፍ ቅዱስ ከም ስለ ዝምህረና ስለዚ ናይ ዚኣቶም ከ እንታይ እዩ ትክክል መጽሐፍ ቅዱሳዊ ሓሳብ ኣይኮነን እቲ ራብዓይ ፊውቸሪስት ወይ ከዓ ናይ መጻኢ ግዜ እዚ ሕጂ ትክክል ሓሳብ መብዛሕትኦም ኣመንቲ ዝቀበልዎ ሓሳብ እዚ ዝበዝሑ ኣብ ዝመጽእ ዘመን ከም ዝፍጸም እንታይ ገብሩ ይኣምኑ ብፍላይ ካብ ምዕራፍ 5 ክሳብ ምዕራፍ 19 ዘሎ ቤተ ክርስቲያን ኣብ ምዕራፍ 4 ኣብ ምዕራፍ 6 ምስተነጠቀት ካብ ምዕራፍ 6 ጀሚሩ ክሳብ ምዕራፍ 18 ዘላ ሓሳብ ራእየ ዮሐንስ ከይና ክንሪኦ ከለና ኣብ 7 ዓመት ዝፍጸም እንታይ እዩ ታሪኽ ኣብ 7 ዓመት እግዚአብሔር አምላኽ ቀልጢፉ ዝገብሮ ብፍጥነት ዝገብሮ ትንቢታትን ራእያትን ምግላጽን ምዃኑ እዮም ዚኣቶም እንታይ ዝገብሩ ዝኣምኑ እዚ ኻት ትክክል መጽሐፍ ቅዱሳዊ ዝኾነ ኣተራጓጉማ ካብ ምዕራፍ 6 ክሳብ ምዕራፍ 18 ኣብ 7 ዓመት እንታይ ዝኸውን እዩ ዝፍጸም ትንቢት እዩ ኣብቲ ናይ 7 ዓመት መከራ ዝኸውን እዩ ኢሎም እንታይ ገብሩ ይኣምኑ ስለዚ እቲ ኣተራጉማ እዚ ራብዓይ ክንሪኦ ጸናሕና ንሱ እዩ ትክክል መጽሐፍ ቅዱስ ራእየ ዮሐንስ ከነንብቦ ከለና ፊክሽን ኣይኮነን ዛንታ ኣይኮነን ሕሉፍ ታሪኽ ኣይኮነን ንብድሕሪ ሕጂ እንታይ ዝኸውን እዩ ዝኸውንን ዝፍጸምን ምዃኑ ኢና ክንርድኦ ዘለና ኦኬ ራእየ ዮሐንስ ክንሪኦ ከለና ኣብ ራእይ እንሪኦም ምልክታት ብዝተኻእለ መጠን ባዕላቶም ነቲ ራእይ ተርጉምልና ናብ ጌጋ ትርጉም ከይንከይድ ራእይ እንዳንበብናዮ እንዳጽናዕናዮ ከለና እግዚአብሔር አምላኽ ኣብ ሓደ ሓሳብ ዝገለጾ ኣብ ካልእ ሓሳብ ተርጉምልካ ኢኻ ትሪኦ ብፍላይ ተጠንቂቕና ምዕራፋት ጥቕሲ ብጥቕሲ ምዕራፍ ብምዕራፍ ክንሪኦ ከለና ኣብ ምዕራፍ 1 ዝጀመሩ ሓሳብ ኣብ ካልእ ሓሳብ እንታይ ኮይኑልካ ኣብ ዘይተረዳእካ ኣብ ምዕራፍ 6 ኣብ ምዕራፍ 7 እንታይ ክኸውን ይጅምር ክትርጎመልካ ይጅምር ክትርድኦ ትጅምር ማለት እዩ ስለዚ ክንሪኦ ከለና ኣብ ራእየ ዮሐንስ ምዕራፍ 1 12 13 ሸውዓተ ቆምቲ ቀንዴል ወርቂ ንረኡ ንመን ከ ይውክላ ኣብ ሓደ 20 ክትርጉመሉ ከሎን ዮሐንስ ነተን 7 ቤተ ክርስቲያናት ይትርጉም ወይ ከዓ ይውክል ምዕራፍ 1 ጥቕሲ 16 ሸውዓተ ከዋኽብቲ ኣብ ኢዱ እንታይ ከም ዝገበረ ትገንሸል ከም ዝሓዘ ኣብ 1 20 ከይና ክንሪኦ ከለና እቶም 7 ልኡኻት ወይ ከዓ ጓሶት ነተን ማሕበራት 7 እንታይ ዝገብርዎን ዝጓሲዎን ፓስተራት ምዃኑ ኣብ እንታይ ገይሩሉሎ ገሊጹሉሎ ልኡኻት ምዃኖም ናይ እግዚአብሔር ልኡኻት ነተን ማሕበራት እንታይ ዝገብሩ ዝጓስዩ ዝምህሩ ዝኣልዩ ምዃኖም ኣብኡ ንዮሐንስ ገሊጹሉሎ 4-5 ከይና ክንሪኦ ከለና 7 መብራህቲ ሓዊ ይነድድ ነበረ ኣብቲ ዙፋን ዮሐንስ ክርኢ ከሎ ናብ ሰማይ ምስ ወሰደ ኣምላኽ ኣብቲ ዙፋን ዘሎ ነገራት መሰርዓዮ ኣው ንመንፈስ ኣምላኽ እንታይ ከም ዝገበሮ ከም ዝረኣዮ ናይ እግዚአብሔር መንፈሳኡ ከም መብራህቲ ሓዊ ይነድድ ከም ዝነበረ ዮሐንስ ኣው ተገሊጹሉሎ ትርጉሙ ኣበይ ከይና ንረኽቦ ኣብ 4-5 7 ዕጽፍ ናይ እግዚአብሔር መንፈስ ምዃኑ ናይ እግዚአብሔር መንፈስ ብሓይሊ እንታይ ከም ዝገብር ከም ዝገልጽን ከም ዘብርህን ንኹሉ ከም ዝፈልጥን ንዮሐንስ ክትርጉመሉ ከሎ ኢና ንሪኦ 5-6 ትገንሸል ኣብ 17-14 ከይና ክንሪኦ ከለና ኣብ ምዕራፍ 5-6 እንታይ ኢና ንርኢ እቲ ዝተሓርደ ገንሸል ኢና ንርኢ ኣብቲ ማእከል ዙፋን ኣብ 7-14 እቲ ገንሸል ግና ጎይታ ጎይቶት ንጉስ ነገስታት ምዃኑ ከዓ ኣብ ምዕራፍ 17 እንታይ ይገብረሉ ኣሎ ይትርጉመሉ ኣሎ
حمشته شدشته شوعت عين ريو أبت جنشل شوعت قرنن شوعت عين يوحنس تاي كم زجبره كم زرعه شوعت عين غان من تاي كم ترجم من تاي مخانيز نجرنا شوعت نايك زي أبيهر منفس نخلو تاي كم زجبر جويتا كم زري أب إبراهيم معرف 4 تايز بلنا أب قدمو جهز بلنا زحب أفطر ولا حد إلا أي تحباني خا أتي يعني تو هال تحوز خونه نخلو تاي جبري يريو زي ريو نجار يلن جنا حساباتك تحسب كلها كي تزارب كلها سلام انتي حسيبك نمنتي تبلا لها تزارب كلها كل نجار كان تايز جبري زري ناس شوعت شمونت بلين حزب عالم أبزا ساعة أنو كل انتي كم زجبر كم زري عينت نمنتي كم زملك زترجم نقول كم زارب مخانون ريو حموش شمونت نفسه وقف مسون قعدان زملات وأورك حيزهم لنا كترجم كله تحسب حموش شمونت أزدم ما انتي لولو صلاتهم قدسان يلولو نمتى يا خمسنا قبرك زاريكم كتم ببوخ لهم رأي يوحنس أب حد حسب مسام ببنا عين الشجر كأسيلنا اليوم جمرنا تحسب زي تردد أن أبكال بوتا تترجمو كترجم لنا هنا نريو شدشته كاب حدك سع شمونته 4 أفراس أب أفراس تايزخونو زتوتحو 4 نينانري انتي نانري صعدا كأيح تسلم دجناها بولا حسوس دبل حبري ترابع إنسانري سأزنعهم كينا هاليوم كلنا اتقدم يتصعد فرس ناس عرك سعر اتمجال انتي كم زخون نايكوينات تفات عنوات كم زمت اتي همر تاي كم زخون تميت كم زمت ترابع بولا خا تفات موت كم زمت أبترا يوحنس تايجروا لون يوحنس تورجي مولو توما فراس كم تقولوا مسرع يوحنس ويتا يسوع كريستوس كان تايجبروا له كلنا نريو كتورجوا مولو كلنا نريو أبتي تقصي أبت معرف شعت حدا كوكب مودا كاب سماي نام مدر نري ملاختو مخانو تاي كم زخونو نابتي تلك خمس ودقو أبت معرف شعت حدا ينقرنا 10 تقلت سلسته 10 سلسته عبي كأيح قبل نايت أنت تمني لو قاليش أوزلو أب 10 تقلت شعت 10 خلته ديابلوس سيطان ديابلوس سيطان تباهلون تاي كوين له تترجمون تقاليشون له أب 10 تقلت 4 سيسو كوكب كم تاي كود خلو كاب سماي نام مدر خدر بيو خلوريو أب 10 تقلت شوعته زودقو ملأختو مخانو لوسيفير أب سماي كوينات مسعوجة انتي كم زجبره سيسو زخونو ملأختي مسو حيزو انتي كم زخونه كم زودق كم زورده إيو تترجي مزول شو أبتي شوعتن شعتن كينا هريو خلنا تقصي 10 تقلت 10 4 زمنات فرق عن زمن نبلو أبت معرف 10 تقلت تقص 10 4 أب 10 تقلت شديش تقينا هريو خلنا شحن كل تميتن سسان معلتي يلون تاي كم زجبره كم ستورجمو تسأل كريستوس مسرائيل أنتي كم زجبر دحر 3 عامة فرقان كيدانو تزعاتو خيدان كم زفرس كم زقيرو كال حبر كم زحس كسم بدومي مالتي شعب أجان تاي زخون له زدحنو له رومي معرف 10 حدا كرينا أوكي راي 10 3 كم حدا ساعة 10 تقرن شوعات رأسن أراويت كبحر خوات سريو أب 10 شوعات 10 حدا كترجموا له خلينا نريون يوهان أرا كريستوس نسودما سامنا يوم مخانو حدا تريف له نقص حجز تس نسو مستنسى أمود داتا نتوس أرا كريستوس تاي كم زبو كم زقزو كم زفق دلو إينان ريو 10 3 حدا 10 3 شوعات دقنا تقص شوعات رستات تأراويت كم زرعي يوهانس أب 10 شوعات 10 حدا شوعات آخران شوعات نجستات كم زتنسو كرينا شدتهم شدشتن تاي كم زخونو توم 4 حليفهم تحمشالو شات شايك متس إن دابل أنت خبروا له كله كترجموا له كله إنان ريو أب 10 3 حدا 10 قرن تأراويت أب 10 شوعات 10 تقلت 10 3 10 قرن تأراويت نتسأر كريستوسن نريو لنا رأي يوحنس كنن ببو خلنا أب حدا حساب كنت صنع كلنا كينا ندم ببني أب كلا حساب انت خبر لنا كله إنا نري تصحف كترجموا لنا كله إنا نري تعبي منزرع 10 شوعات كاب حدك 10 شوعات عباي منزرع تعبي بابلون قبل على أراويت استوتحت انت على ويلنا 10 قرن شوعات رأسنا الله يوحنس كريا كله أب 10 شوعات شعات 10 شمونت تحسبي تقميتات توزلا شوعات آخران نجستات كم مدرن تايزخونو زتنسو توم رأسي توم تأراوي توتحاتو شوعات رأسو زنبرو نمن كم زو كليو يوحنس تمالأخني يوحنس ترجمول زلو نجستات كم زو كلو شوعات حدا أبو زحمة تقميت عزلا
عبايا منزرا يلو يوحنس مسرا بتعم سلستجرم أب 17 أحزابن بزو حزبن كم زخانة تعبت بحري لترجمه زلوا نهزبن أحزاب مخانم كم زجلت علينا نريو 17 شمونته بنزبلت عدا شاشون صوري كده نستخدمت كأتوها با اتشاش دما صدقتهم قدسان مخانم أو ترجمه له سأزخانة صنع خلنا عند ترجمة لنا خمس غير مالج 19 كاب حدك 16 أب أمبلاي فرس استوت حكم زرع يوحنس أب رؤوس زودتات كم زلوا أب 16 يسوع كريستوس أب كدانو أب محكول تدما نجوس نجستات قويتا تونز بتصحف سم كم زلوا إسرائيل قلتن 16 سور داود زروني لولا نكريستوس أب إسرائيل قلتن 16 دسيم تحسب أنا يسوع يلون تاجروا له ترجموا له تحسب انتينا نرزل لنا رأي يوحنس نمردا زحجزو نتبتات أبزمت أمونغو رأين بولي كيدان زلوا متسارات كنرينا لمن تعز بزلوا قد حراي أبت حسابات نداءتهم مسكركو خين تأفافا خين تأفيلي زي حزنا مسكنا كنا تردانا خيديو رأي يوحنس زابير كرد أكلو تردوت حساب مالتي نتصلي كان زوي هو ذهبنا قويتان إيش تيدا كان مسكنينا مسكنا كالو خسلا زجلس كالي هو تسلا ذهب كاني تبارك سكان بقول هو ذهبنا أملاخ كبرنا عخايخون نزحك ذكر الداء سلا زرد أكانك جابير أملاخين مسكنا كالنا أبوينا كنت منفس ولدنا سلا ذهب كنا نبوزحات نمهوران نتأبيبان نففلات أتسلا زي تجلس علوم نعنا جن سلا استجلس علنا مسكنا كالنا عقمنا يكون إنجابير أملاخ أبوز نجر إسخاء جليس كالنا حسابات كا ردا نتقال حق من السمعنا كن آمنو منفس قدس محتم جيركا زحتم كنا نسخاء زجلس كنا نسخاء ولد سلاز جبر كنا نمسكنا كالنا